منديل a napkin. منديل منديل napkin. فصل a classroom. فصل فصل. حاسوب a computer. حاسوب حاسوب computer. مفتاح a key. مفتاح مفتاح a key. مفتاح. قميص a shirt. قميص قميص a shirt. قميص. مصباح a lamp. مصباح a lamp. مصباح مصباح. a glass. كوب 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 a glass. كوب. a watch. ساعة ساعة a watch. ساعة ساعة. a flower. وردة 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 a flower. وردة. حقيبة a bag. حقيبة حقيبة a bag. حقيبة. an earphone. سماعة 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 سماعة. محفظة a wallet. محفظة محفظة محفظة. a book. كتاب كتاب a book. كتاب كتاب. a desk. مكتب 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 مكتب. a desk. a notebook. دفتر دفتر a notebook. دفتر دفتر. a pen. قلم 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 a pen. a phone. هاتف هاتف a phone. هاتف هاتف. blackboard. سبورة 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 a blackboard. سبورة. a photo. صورة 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 صورة. a car. سيارة سيارة a car. سيارة سيارة. glasses. نظارة نظارة glasses. نظارة. a table. طاولة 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 a table. طاولة. a hat. قبعة قبعة قبعة. a tree. شجرة شجرة شجرة. a radio. مذياع مذياع
مذياع. A bottle زجاجة زجاجة زجاجة. A bottle زجاجة. A spoon ملعقة ملعقة ملعقة. A spoon. A fork شوكة شوكة شوكة. A fork شوكة. A fork. A plate طبق طبق. A plate طبق. A plate. Scissors مقص مقص. Scissors مقص مقص. Scissors. A paper ورقة. A paper ورقة ورقة. A paper ورقة. A house بيت بيت. A house بيت. سفينة ship سفينة سفينة. A ship سفينة. A park حديقة حديقة. A park حديقة. A seat مقعد مقعد. A seat مقعد مقعد. A cat قطة قطة. A cat قطة. كلب a dog كلب كلب. A dog كلب. A dictionary قاموس قاموس. A dictionary قاموس. شباك a window شباك شباك. A window شباك. pig مشبك مشبك مشبك. pig. ديك a rooster ديك ديك. rooster ديك. A street شارع شارع. A street شارع شارع. A sidewalk رصيف رصيف رصيف. A sidewalk رصيف. bike دراجة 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 دراجة. A bus حافلة حافلة حافلة. toilet حمام حمام حمام. toilet حمام. an air conditioning مكيف مكيف. an air conditioning مكيف. trousers بنطال بنطال. trousers بنطال. skirt تنورة تنورة. skirt تنورة. slippers شبشب شبشب. slippers شبشب. a shoe حذاء حذاء. a shoe حذاء. a breakfast فطور فطور
فطور a breakfast. A rope حبل حبل a rope حبل. A letter خطاب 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 a letter خطاب. A box صندوق صندوق صندوق. A shelf رف رف shelf رف رف. A television تلفاز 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 a television. A rug سجادة سجادة a rug سجادة. A teapot إبريق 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 a teapot إبريق. A flat شقة شقة a flat شقة شقة. A horse حصان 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 a horse. طعام food طعام طعام food طعام. A plane طائرة طائرة طائرة. A fruit فاكهة فاكهة فاكهة. A treatment علاج علاج علاج. A juice عصير عصير عصير. نقود money نقود نقود. An eraser ممحاة ممحاة ممحاة. A glue صمغ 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 a glue. clothes ملابس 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 clothes. A sword سيف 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 a sword. A camel جمل جمل a camel جمل. A fan مروحة مروحة مروحة. fish سمكة سمكة fish سمكة. scarf حجاب scarf حجاب حجاب for Muslims. نقاب نقاب cover face نقاب for Muslims also نقاب. A sock جورب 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 sock. A wall سور سور a wall سور. حمار a donkey حمار حمار. curtain ستارة ستارة curtains ستارة. vacuum مكنسة مكنسة مكنسة.